جي جيون تو ۾ سنڌ نه آ، پو منهنجي توکان دوري آ. جي جيون تو ۾ سنڌ نه آ، پو منهنجي توکان دوري آ. هي جيون جيون آهي ڇا، ڪٿي جيل زهر ۽ سوري آ. اڄ ڌرتي ماتا ڳل لڳي ۽ هر باغيء ٿي هيئن چيو. اڄ ڌرتي ماتا ڳل لڳي ۽ هر باغيء ٿي هيئن چيو. مان ڪسجان ڪسجان تنهنجي راهن ۾، منظوري آ منظوري آ. هاڻ سرڪش سنڌيء جون ڪجهه سٽون اوهان جي نانء ڪجن ٿيون. سرڪش چئي ٿو، ڪاوڙ ڇڏ تون ڪاوڙ ڇڏ، هيء ڪاوڙ تنهنجي ماريندي. ڪاوڙ ڇڏ تون ڪاوڙ ڇڏ، هيء ڪاوڙ تنهنجي ماريندي، هڪڙي مرڪ جياريندي، هڪڙي مرڪ جياريندي. هر باک جي ويلا ميڙ اٿئي، چنڊ تارن ميلا ميڙ اٿئي، هي روح ورونهن به ميڙ اٿئي ۽ پنهنجي سونهن به ميڙ اٿئي. ناز ۽ انداز به ميڙ اٿئي ۽ راز نياز به ميڙ اٿئي. ٻوليء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ ۽ لوليء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ. هيء ڪاوڙ تنهنجي ماريندي، پر هڪڙي مرڪ جياريندي. جنهن وقت تي لهندي چڙهندي آن، جنهن وقت تي لهندي چڙهندي آن، تنهن لهڻ چڙهڻ جو قسم اٿئي. ۽ جنهن وقت تي لهندي چڙهندي آن، تنهن لهڻ چڙهڻ جو قسم اٿئي. ڪاليج ڏي جو ايندي ويندي آن، ان اچڻ وڃڻ جو قسم اٿئي. جو سمجهي سگهندي ناهي ڪڏهن، جو سمجهي سگهندي ناهي ڪڏهن، سو سر کان پڇڻ جو قسم اٿئي. هي دل ته پرائي دل آ، پر پنهنجيء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ، هيء ڪاوڙ تنهنجي ماريندي. دل دردن ماريء ڏي ڏس تون، اک لڙڪن واريء ڏي ڏس تون. دل دردن ماريء ڏي ڏس تون، اک لڙڪن واريء ڏي ڏس تون. پوشن ۾ پهريل ڇا پيا آهن، هن گهر جي جاريء ڏي ڏس تون. هن ساري جڳ ۾ جيڪا ٿئي، تنهن چيز پياريء ڏي ڏس تون. ڏس ڪنهن ڪنهن کي مان ميڙ ڪيان. ڏس ڪنهن ڪنهن کي مان ميڙ ڪيان، چئي جنهن تنهن کي مان ميڙ ڪيان. ڌرتيء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ ۽ سرتيء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ. هيء ڪاوڙ تنهنجي ماريندي، هڪڙي مرڪ جياريندي، هڪڙي مرڪ جياريندي.